سلام افسانه خانم، حالتون خوبه؟ سلامتین، ممنون، سلامت باشی. افسانه خانم امروزی داداشیم کار داشت، کلاس داشت و نتونست بیاد. امروز من اومدم پیش شما. ممنون، خواهش میکنم. مرزی جونم مامان اینه بیا یه قاشقی تری بیا دایید، یه قاشق بیا تا خم پیشتونه بشورم. سلام علیکم خانم، خوبید؟ سلامتین، ممنون، سلامت باش. امروز کلاس داشت نتونست بیاد. نه اصلا خانم وقتی خواهش ازا شده. نه دست در نکنه. افسانه خانم ببخشید این سوالو میپرسم، این زن کیه؟ این زن اپراتور قبلی. باشه باز تو به دماغ صحبت نچنی؟ نه. یا اپراتور قبلی می در شوهرش اسمی راست بالا چشیده. ما بونه مغازه داری در جریان نیستیم. ما دو روز زندان بیرون خانم فی بدار. سامی ده اومه واقعا دستش در نکنه رو مغازه به بسیار بیاد دست روز در نلیشتون برای بدون به تا هم دستون بو خمد افسردگی گرفتم. رفتم پیش توی تو یه خندار ورمی تا چی میشه ده یه جورای زندگی چند یه خورده سیما پیچیده تر بود. والا به خدا حیف. ببینیم خدا چی میخواد. زنده بود دخترش که تو قد نازه بود. آره خوشگل. رویا اصلا اون خیلی به خاطر الی خیلی برخواه جلو بودی و اصلا هرچی باشه علی هم بابای رویاست. مگه چیکار کرده؟ دیروز اسمان اذیت چه گوشیش چه است؟ والا نمیدونم، رویا ازش بعید نبود اینجوری باشه. نه رویا خیلی اصلا زورو کن دایی افسانه. زورو داری خواستم پیشتونه بشونم. واقعا افسانه خانم منم شرایطتون رو نتونستم بیام اینجا، ببخش. ممنون، خواهش می‌کنم. دست در نکنه. حالا افسانه برو کن افسانه. تونی باشه برو پیش اسرا. اسما ایوان ای کدو یه خورده پیلوف تسید ور. به پایه چی درستی ها؟ ها جان بیا. سوش. سیکو ای کدو یه خورده نازوشتری. سردنه. زانو اسرا اسرا ورده كنت ات ورد ورد يشو يشو زونو زونو اسمو سيد ورد شو كنت سيد يسرو جريوي ها يا لا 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 لا. از چی دلایی که اون سی مرزیه سی رویا ای لا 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 از ما سیتی دستش بدره یومی خوش آرت شده دست اون داخل دست من ایده‌هایش. وای چقدر نازه. خراب بکشم دست زیبی مریش بردی. اسرا اسرا اسرا. مرزی خیلی بهش عادت شدی. بیخوسه زونو ها. از ما عروسش نازه. تام برای پیشونه بشران نه نه زیاده نه بدون اصلا نخواهیم. مرزی مامان بزنش مرزی. ها بذار بینش. خب بزن بزنش تا Bien, bien. Tira, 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 tira. Tira, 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 tira. Bien, bien, bien. Git, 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 git. Git, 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 git. Bio, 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 bio. Tira, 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 tira. Bio, bio, bio. Tira, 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 tira. Merdiya, mama dutaş bugün bırak şuraya. Git, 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 git. Git, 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 git. Tira, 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 tira. Merdiya! Merzi! مرزی بود خراب بود بچو. بری. نه. بری. بیا مچسته. اوی اوی اوی. Come on, let's get that. Go, go, Dad. بیا بیا مدوه بری رو. مدوه بری رو مریضی بود. افسانه. آه، با چندازه. چنداز؟ Bu افسانه. بزي بزي بزي. بعد مرزی ماما بعد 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 رو. افسانه تا اون تیره که دست من چی کنم؟ تیره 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 تیره. اسما ها بیا این اندی بیا. تیره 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 تیره. کت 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 کت. کت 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 کت. تیره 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 تیره. بیاین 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 بیاین. تیره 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 تیره. برو. سیچ در پای تنی پات. بزن در پای تکپات. پای پتی جریانی چی؟ بزن بزن. تیره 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 تیره. چند تاش اومده؟ 1 و 2 و 3 و 4 و 5 6 تاش اومده. تیره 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 تیره. یو یو 6 7 تاش 8 یا مرزیه که منه بیت تیره کتوله با تیره کتوان مریض تکنه. هبی هبی بعد سای سای سای. ها مرزية مجي خبرة تأتي لك توان ها مريزي بو يا بيت أبرا أو كلمات وصبر ما تيشو يا مرزية میخوان دور ما خوشگل کنم ورمش برای تفریح بیا مرزیه ما خود بکدی احساسی کنم یه رویایی دیگه اصلا کامل زهری کامل یو بگو اصلا وضعیت ادینه بیش ایتونه نه ایتونه فرخواه جلو بوده درست ادینه هم این کجا نه ولی تو گذشته گذشته پیش ادینه نبخشید با ادینه بخشید اصلا سیش نگفتم میخوام چون مثلا بخوابه یه فکر کنه چه ادی خواست من زنده و گور کنه بیشتر رویش خراب ایگار اومد مرة تاكل توعيش نوزي بقرش نوزي بقرش ونسيش اسمه يجي بطمير أكل معش براتو ما تبراتو باتو باتو باتو. رویا خانم خسته نباش. پتسده خواهش میکنم. مشکلات روی پیدا کرد. بیا بدل اکنوت. بیا. بری. ها؟ چرخ مکنم سره. دختر منی هیچی مثل نمیکنه. تو زون بخواه. اوس به نظره رویا شونه نبیا. اوس به نظره. مکنم سره. چرخ مکنم سره. تمیزی بود؟ باش. مشيرو. أي ماما نوم بشملي. يا كل بيت مثل. كيف تكوكو؟ ماما تشاسي سيجي ماما رباي. مشيرة شونه. ده گوشه مجری مجری. ده گوشه تری میگره. ستا راستو. ستا راستو. بدوار. دوشنبه صبح. إذ ما كفى كم تم فعلام تمون عند رارو. شو مجري. افسانه. مرز فهمی او چرده میخواد تمیزه کنه ایجیبی بشی بشی. ها رویا بخور افسانه. سیکره؟ رویا پاپا همه بس دوری. وقتی اصلا کارش کنه باش که بس نشدی. حالا دیگه نرو باسا جا. مریض میشی. خانم اسما ببخشید. واقعا دست در نکنه میای کمک افسانه خانم. دستمالی چینی؟ از اون سجل منو بده؟ نه خوش تویه. شیالات بسونم سی لوزه چشی همون آشپزخونه چه مدومونه و افتابا او مکنامش او مکنامش او کنم سر دستش تقصوتی آمدو ها؟ چه ما بخوام تنه خوشگل کنم دوش مثل بیازی مثل هم همون قضیه اینا تلاش کنیم جان در از ما اینه مصنوعی طبیعیه خانم مده واقعا دستش در نکنه شد. خواهش می‌کنم. خیلی قشنگه. عزیزم ناراحت نباش رویا. یه دوباره نازی خوشگلی میدارم سقه خوشگلی. دنه با که تو دنه برداریشون خما گم را دشو بیا نگم را پینچو بقل بشی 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 کامل بشی جز از مش شدید در قرصه به من نخوردی؟ قرص به نخوردم. بخور. از موسیقی یه عروسکی تداری یه عروسکی میدارم اما عروسک مو و این تو بزرگتره. ها از مرزیه تا عروسک منی از را عروسک اسمایه منه رویا اونو بیس او. وقتی گویی کاری میشه که مرحبا سنو بیچه گیری نبرده چه نیرداشتمش. هیچ که کار نمیره ولی کاشی رفتار نه افسانه. از موضوع مرزی که تو قرقاش کنی؟ مرزی خیلی خوشگله. عروسک داییسه. بیشی بیشی تا دویه تنکی لپا. وقتی گویی کاری بیچه کردی. نویده. بیشی بیری توی تا بخبت مرچ. چه؟ بیا رویا بیا. از ما مرزی نستا بارو ایگه رویا راسی. از آن شامون ایخین؟ راسی بیچه چه؟ نه تنوی منظوری سن افسانه. یخواه بگه رویا افسانه راسی گو. نومی. من راسی بوم یا رویا راسی بوم؟ آه. تو دونو کویت برملوز منه تو قرب رویا بیا زلو توی. سن چه مرات مشتی خیلی؟ از ما توی بخیر خیال هر چه گسنش بود تشنش بود توی بخوای خیر خود توی بخیر از ما تخستم هوا ایونه اوسی هوا ایونه اوسی تا من برای زمینه کایتی جیمی آنه میخوام تن بریم زاپر کنیم؟ آه. تو بامبیای ما تا اوچی دم سرد نمه آی نفسم بوسه بیا تا بخیر میشی سیده بیا مردونه میگیری راست. ها خوشی بینه سیلی داینه بیا مرزی بشین بیا بشین تا افسانه توی. بخیر اسم توی بخیر روی ها بری بخیر بیا بیا بخیر بخیر بیا صوت رویا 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 ها راستی گو رویا سی الیه واپس چیه؟ رویا الان تو بگو تا می الینا و افسانه بیشتری خیلی ها همین ابزار نبره ها تا مادر آرام با مادر بیشتر بخوای. آه مدر و زندون بیون تا آن بیون. با مادر چی کنه؟ مادر یه یه زندگی. تا افسانه تنه 9 ماه میکنه پوشه تا چندی هم شیری داد. وسی باش بی. تا خون بیام کنه قصه ببرا اسما بشی. نه گویم کنه دایم. سنجی اسما باش. قصه بیماری بیام اونجا. اینها ای بتربیت چی که؟ هرچی باشه اون اپراتور قبلی شماست. باید باهاش درست رفتار کنی. یه به کارش اصلا میتونه باش رفتار کنه. ایگان با خود خواستم. افسانه بگیرش که رویان سرزنش نکن. بیا. بگیرش که افسانه من رو ناش. مدو هم نه تغییر فیلم روسی دار برو اونجا گوشینه بیا عزیزم. مرزی سخته دردش دمر سر ایش سر ایش سر دردش دمر ایش سر ز بهشت بزرگ دردش دمر سر بود. چه مرزی چه مرزی آه آه وریرو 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 نکو. هوا خوبی خطی خندی وریرو وریرو کن ببرو بشی وریرو سالن در بیکنی مزو چی هوا دای چه میسان خوبویه بس برای تو واسطه زندگی. نه بریم سفر کنیم. من با بیانی حوصله مسیرم خنگو حالم بره. نه رویا می دولت و خوی سردش هم هست میخیره. نه دیایی بود زیاد حوصله تا می غذا درست بکنم بخیر و بریم من کارچیه سکنی. میگم تو میخوابی اسمو. نه گم پم پیرو حوصله مسیره چکنی میری خمتینا یا او رو می باید و کارتون انجام میدی یا جدی تخمر درست کنم. من عياض خير انا مثلا دادي كنت عمالين من خطي خير عياض خير انا افلاطون رویا رویا دو صبح نخن میخوام. یه صبح نباید پن کنی؟ نه. رویا اگه تجربه بازیت هم نمی‌دونم. بدش که افسانه. بسوسفه بیا افسانه بیا پا تا بزنیم. میخوای افسانه؟ نه. رویا بیا بیا مزه تا بخون بخورم. رویا بیا. رویا آری بیا. رویا رویا بیا. بیا. بیا مدرسه میگوستم بیا. بیا. بیا رویا بیا در. آری بیا. بیا. رویا من یا میخوام تا آبیانا سیتو. خرا درد مرزی دماغ. افسانه. مرزی اگه پر خوب. خب مرزی آب زرنگی. گوش داری. یعنی که من خود نیه بخری. خانم امپراتور بفهمم بیا قضا. ممنون مرسی. مرزی ها بانون بخر. دیارو بی؟ ها؟ رویا. صفت زن کن. میخوای رقه بشینی؟ بیا به صفت زن. بری. رویا خلاص. برای خان شیر به مدو انچه خونی ادارس میشه. دو اصرا فور خوبی. تا آبادینش کنم. باز کنم. هی کروبی کروبی. عزیزم اصلا نمی‌تونی. آسیا آسیا آسیا. مرزی خیلی خیش. شو سته اسرا. سته عزیزم. اسرا. سته اسم مرزی که نه. از ما پلوش کسرش عرق شده. ها سرما چه چله نه ما چی بود؟ نو نو میل چند داره؟ عزیزم منه. مثل قواش قواش قواش. مرز قوات نداری؟ نه. ها. مرزی بعده بعد تا کلوشو کنسرش بعده بتونم. نه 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 نه. از ما چی شد؟ فکر نگی کنم مطلب. مرزی. رویا هم قصه تک خوری بر دادو خراب بود. عزیزم. افسانه سه خانه سه خانه فیلم داری کنیم. فکر کنم افسانه خانه فیلم دار نیشناسی. با سر سه چی کنیم. چی ده؟ عزیزم. چقدر نازه واقعا. خیلی ممنون. مدو. تا شیر برمش فکر کنم گستش. از ما خود رویا زرو بس مکنی. خب نه بگو میرو اصلا من سیدم. به تو من بیام کمر تکنو زودتر کارات انجام میدیم. اصلا سکنم عزوبات ها اگه حالی تم بری شی بریمت ورد آشی برمش و باید و بریم چی افسانه یه تیش خوبی یه تیش خوبی چی ده چی ده موجی القشنجش با افسانه خیلی چی کنی ببریم بالا منو بگم چی میگم میو تو که افسانه مخیره و سلم سیره چی کنو یو من از او اصلا چی کنو ایگم دوره سردشه وقتی نه، بخوای دوره به معلومی اصلا کار جیمو بیامه یا یا یه تمیز گی توشتم نه حالا هر دو چه راحتی چیز چیز خوابشه یا کلاشه رویات واسه بابا نه افسانه تا رویا بیابامو اینه جره خانم یه کار کنم اصلا میخوام رویا خب طبیعت رو بوده است نه هرچی بگی میخوام اسم تو بوسش کنی تو نیلا بچه سی باش ناراحتی سته خانه فی مدار تسنیری اسرامو ده لازم برش تکلش کنم آی نازلی نازلی سرده مرزیا جونم وقتی دیگه یا مرزیا افسانه میخوام نظرم مویلش نجم شد خوش مسکتیه مامان جونم میگی جنبه بگو افسانه یه چیمی تابو مریو چطور بود؟ نه دل ما داری چی بس استا ده بوش قناز اسمو چیه ایسه چی کنی؟ دارم دارم سنه عزیزم خیلی بری خوشگله افسانه بزرگ باز ده چیمی سه خانه افراطی کنی خنده ها سته وی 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 تپل تپل ها ایوه دماغ ایوه دماغ سرده تاکتی من بیام بگو سرده تاکتی من بیام عزیزم عزیزم ها ها سته ها ها همینه بیا همینه بیا شادی ها سیتی عزیزم جونم جونم عزیزم. ها ها بیا بیا جونم اسرا اسرا پیش بقیمت يقوم نه ایگو میای که چیزی تنظیم می‌کنم. خفش نکنی اسمع نه یه نازه چه خفنی گوشی من خدا دمی خیلی باخون بیانش نه نه گوشی تا میداش که نه یالا یالا اسمه هو سلام سلام. ببخشید ما دنبال کار جدیم، کار نوشتین اضافت نیستید؟ ها بفرمایید ببینید. دست در نکنه. ممنون. اسمه من دورت بیام میام من دست در نکنه. دست در نکنه. ببخشید خیلی کار استید انجام باش دست در از ما میگم اول باشی روی دوره. نه شیخ مزاحم هم بازم و آشپزخونه ده اونو داره تو برو رو تا ما ایرین تمیز کنم. هر جور راحت یا خیلی بیا ایرو هم هست بیا. فهمیدن بشوش در شو خراب شو چه؟ ما مزفر اتونه ششتم. چنداز بالا. نه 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 نه، به هیچ وجه. چون هر کاری اسرار بنا داری. خواهش میکنم عزیزم. اسما خانم، دختره داره گریه میکنه. افسانه تا می بریم اسرا و بیا. عزیز دلم، نه، نمیخواد. آه اسما. بیامشی دام اسرا اسرا رو بیجی تا مو آشپزخونه رو بروفم و برم از سنجی رو آشپزخونه ده بیجی. طب ما تشوف اسمه تصمیم تعملي في الموضوع يقع بیشتر نمیشه دست میشه. تا مو آشپزخونه رو بروفم. اسیسون. دستش دنده که کار دام افسانه. باش خانم خواهش میکنم. افسانه خانم ببخشید من نمیخوام رویا از من ناراحت بشه. نه افسانه اون بابا دویا رویا نه نه رویا خانم بابا ببخشید من نه بعد ما اینو تمیز کنیم و اینو بشکنیم سیسیزنو نیست که چی شاکنیم حق باطن اشتباه ما بابا ببخشید. برا اصلا برا اصلا نمیخوام این تمیز کار کنیم. من من برا برا بیرون. برا برا اصلا نمیخوام باید تمیز کنیم. خانم این چی کاریه؟ اینقدر تمیز کردن خونه ها رو. خانم یه چی کاریه؟ خانم یه چی کاریه؟ یه چونه خونه رو تمیز کردن. اینقدر خونه رو تمیز کردن. خانم آروم باش. اول پولشو بده تا بره بیرون. میگم اول پولشونو بده. پولشونو اول بده. انگار از وحش اومده. والا من نمیخوام بین شما رو خراب کنم. رویا تو چقدر نادونی. افسانه خانم مرضیه رو دستشو بگی. اشکال نداری. ببینیم خدا چی می‌خواد. باید اینو ببری پیش روانپزشک. اصلا معلوم نیست که چه بلایی سرش اومده. اسما خانم گناه داره. توی سرما با دخترش. واقعا زنه خوب شد ما رو نجات نداشت تا چند رو براش کار کنیم. واقعا خوب بیان. رویاها این خیسی یا چی با خود گفتی یا بیجا گفتی. اون رو آبرومون رو بردی توزینه. افسانه بودش که اصاب خود اصاب من بیشتر بدیم. زنم رویا خواستم ثابت کنیم. رویا میخوای برن ادین آزاد کنم برای کیفش هستن؟ ها ها؟ و من بگو چی دلش میخواد؟ چطوری؟ بنت خواهد چطور؟ چطور؟ چطور الی؟ بنت خواهد الی؟ ها. رویا اصلا تو باید تنبیه بگو بی برادر. افسانه بودش که نیست. بری برادر. میخوام افسانه. میسانه میسانه کوبه. سمنا درد من. اصلا خود خون مکوبیلش. بری برادر. افسانه بودش که افسانه خانم همون که میگه بخشش از بزرگانه. یه این دفعه رویا رو ببخش. نه دیروز گوشیشش کنم داداشت شاهدی اون دوباره این کارو کنه دوباره میشه نه اسما زویی میایی. حالا ببینیم رویا دیگه از این کارا نکن. حالا من دیگه کار دارم، شب شده باید برم. ببخشید. ممنون. سلام سلام زنده بود. ببخشید. من خواهش میکنم. رویا دیگه از این کارا نکن. خداحافظ. سلام.